السلام عليكم. رسول صلى الله عليه وسلم الزمان مده وحد الله رأي وحد الله رأي مده বহুত شهيد كل هيا مسلمانتو ولكن شهيد غره فرست كل غسل غره صحابي بهنا صحابي با أنضلة بن أبي عامر الأنصاري تبي زهون إسلام إنه بافي بيشي زلالي بري انديلا غوري زلايده زالاتي كوموتوت يبتون لنا فرط اگيده رسول صلى الله عليه وسلم ور حسايره هدي يا رسول الله আর বাফরাত তো হারি ফেলাইতে মন হর আর এক কানাগুড়ি ইজাজত দো না বাফে মিন জিদ আদাওয়াত গজ্জে রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম দরে বাফ কাফের সাহাবী বি খয়না ফারে দেখি হাল্লা উহুদুল লড়াই ওবদে উহুদুল লড়াই ফাজাও গিয়ে তো সাহাবী বি বিয়া গজ্জে বিয়া গরনোর পরে রাইতান তাকে فجرت الراس مودة منشة جزرت ده يا خيل الله اركبي يا خيل الله اركبي حي على الجهاد حي على الجهاد زهون صحابي بيفنه وريون رتوري لارر خورجون فيني رمح زينين أسه تلوار أسه زينين لارس سامان أسين لوره غورو والو نلوه نيلي فجر بعده جهاد غوري بالله تيه ده مانوش صفوف مزيرتي أيوه توي نبيه صحابي بركة سياره يعني جوا أفسوس جرده حزن إلا ميك جوري جوا يعني نظر له رسالة بري كلا رسول صلى الله عليه وسلم خوفه كيو بدين صحابي با إسلام أني بعده أبصر تك كده أبصر بعده شهيد زيجي تو نفس حدود لارم مده صحابي بيه أي واحد لور لارين نغرر إبرادو تشيل كي قاعدة زير دونن جوي أساس خورة لارر جوجا خورة زير قولن جوي نفس اللاري بمده أبو سفيان قاعدة شيل رضي الله عنه بعد الإسلام إن أبو سفيان ده بالله لارا قرام مده حدا هاي ره شهيد زيجي زهون شهيد زيجي وحد الله رحمه مده बहुत किस्सों يعني बहुत أحداث كل صار يزال جاي बहुत तो لارا فورا يو جاي لارا فورا بعده صحابة كله وإن صحابة كله رجع رادر لأن شهيد جاي ترى ده وحد الميدان مده تو إربط تو حنظلة بن أبي عامر الأنصاري إبر ما تصعد بيزا سول بيزا أتحسس صعد فاني ناي كنغوري بس سول كبيزان هيره رسول صلى الله عليه وسلم تفصل يا رسول الله يبس سول بيزا فيارا تو نبي هدي برهده في استقل تولي رهده ما بين السماء والأرض يبرهده غسل ورا يهودي تو صحابة كل تعجب زيجي بيجي الإسلام إن ده جو بيش درينويو شهيد كلره غسل نغرا طيب إن هيره داش يبر بيبتو فند بعدين كي يبقى نفس اليوم ليلة الدخل مودة جنابة مودة يبقى نيلي جهاد الزيجي গোসল করি বলা টাইম না পাইবে ইহাতুল্লাহ মানুষ নেল রইলে ফোন নমত্তর বে হদে হন গোসল করতে যাইম আর দিলে হন পানি চাইলে মতো পানি লামিললা নয় পানিলা যা করিব পানি আনিম গোসল করিম বহুত টাইম লারে শুরু যাই গই দুধ দি এন হেরে দূরে যাইব দি মধ্যে কোদ শহীদ গই রাদিয়াল্লাহু আনহু তো আর কিছু গদরম ফুরাইয়া বেগুন বুঝি ভাজ্য বলি আশা করি দুমতুম ফি রিআয়াতিল্লাহ